حدا حوحات يوم وتيوم كلهم نفلتين عجيكو وطرح حدا وطرح خلطة وصلت الكوا هتنتنهم ذا كان حوحات أبتقرأي ذا لو وطرح حدا وطرح 3 سنة لو أبتقرأي حجي تقطر حدا تزقف زلويو تزسادر زلويو تزقتل زلويو تتقرأي أنا ترايخ مرحلني بأنا بزبلو ترايخ خي زلو تقرأي زي زبل زلو أكاليو تقطر خلطة خاء من كان مغاني تفطوا ياكم وطول 3 ساعة من كان مغاني تفطوا ياكم بكا سلخم كومون نابلتي حواحد أبز حجي زلات درجة نخبت صح خوينا ذلا ماتي سلخم حواحد كم موتت مويتا كم مغانا إزي أنا قمكم نقولكم إزي بكا لك أمس رؤي نجريز نحدا رؤي نجرس كتنتنو له أدلاي ونايكونن بكا حواحد تبهل فريسات رايدي كوس مويتا يا ግን ተወሰኑ ግለሰባት አለው በቃ ታትግራይ ናትና ያዙብሉ በቃ ጸረ ህዝብ ዝኾኑ ኣብ ትግራይ ያለው በቃ እዚያ ሰምኩ አክፎርስ የማይዘበይ ቁርቢዩ ግዜ ቆል ኮስድ ይኽእል እምበር ናይ ሞዳታውን ይዝኸውን ዘሎ መስለን ዘሎ ንዓይ ስለቆሙ ጽብቆዩ ኣብቲ ቁጥር 3 ኣብቲ ቁጥር 2 ብዙሕ ክንድህብ ስለዘንደለና ንሰሙን ሕዋሓት ኣይኮን ተስፋይ ምስ ገይጾም ኮይ ብዝሓለፈ ሰሙን ኮ ጽቡቕ ገይሩ ተንቲኑ ተዛሪቢ ብዛዕባኡ ወላ ከብዳት እውን ንርካኻ ዛዕባኡ ምስ ጽቡቕ ገይሩ ተዛሪቢ በቃ ድሕሪኡ ምዝራብ ኣይድልዮን እዚ ኣይድልዮም በቃ ያኽሎም ንሕና ሕጂ ነድልየና መን እዩ ቁጥሪ ሓደ ዘሎ ብትግራይ ፀላ ህዝቢ ትግራይ ዝኾነ ፀረ ህዝቢ ዝኾነ ካንሰር ህዝቢ ዝኾነ ጉጅለ ዝገፈፍ ዘሎ ኣካል ንሱ እዩ ቀዳምነት ንሕና ንወፀላይ በቃ ፀላይ ኢልና ነቕምጦ ልዕሊ ኩሉ ፀላይ ኢልና ፀላይ ጌርና ነቕምጦ ቁጥሪ ሓደ እዩ በቃ እዚ ቁጥሪ 3 ስቂሉ እዩ የቆም እስረኛ እዩ በቃ ከምዚ ለካ ምስ ደርሆ ንቁጥሪ ሓደ ቁጥሪ حدث لقطر 3 كمزي درهو بجمد انو حقات 15 كمزي تفتحها كمزي نصنتا درخبا غرات وزدو كومو غيرو ايدلو اذا خدانا خلالو نخومي عنتوي ونسفون دلعلكوا اديكم على سلخمو تقالسنا لا كلنا حدا يكون نفلت يا سفو سلخمو اسفو خزاربي تبلخي قصلي زاربي تخلي اخي واحد وخزاربي زي زحونا ما أبزي أنا إتا بارتكم شم تصحيفكم أين أتوكم ناي بارتكم شف ميو زي سوشيال ميديا كله تقرأوا أي متيوس ساتفلو ناي سيمبا زنبالي كفلت أخلي أنا سلنا تيزنبالي كفلت أخلي أفت مريت إنهم غيركم تعالسوا سجمر سكم زي هانسكم ونوداتات تفرسوا أبينا مريت مالت يا زفو أفت عدو سو مش عديني نحما زاربني زي هانسكايو محبر افتقفا زلودي هانسكايو ميترت غورا زحوي ميت غور سلكم وطمطميت ولا انا زارت له انا عليه زارب زله حدا مكبار يحلونا جنت زنزغففهم بلو انا اورسي ابوشتي زله يزارب اوشتهم زله يكونكم كزارب تنوداتات نفرسن من امن النير محاري زي مسرت كاين وداتات سخات تفرسن وداتات الله ان لس نتهز كي يخون نتهزو كي يدقف ترقاقام تزارو وملحسكم تودلوا هم زلهم يرداهم وقو كي يحكم هزو كي يردائي برسخة تأتي كأوروبان أمريكان زلوا وداتات بين عامخا تفرسن ريت سياد عروين أودن يوخم نفت مريت عند تقالس نفت مريت زلة تقالس عند حد تقالس كونكا زيس بقى ميديا كويو ميديا تايد أفليكم سخون كافتهم عن قلتات من ما يتفلين زي السيم سمون دحر إلكن زين تمززكن كوينا نحنا فرساء يمزول زلو زي السيم للسخاون ويرحو كوين كان ناخنبر بروحو كوين كابوين شفسكم تبل لها وإيبن تانو عد زلو أنا تحقي نايتو عدز أمالي أنست مسرتا كفرسالون بزبنا جزع استفترة هم يبالن سيفل سيرفيس يزي طيرو حق تاليو حق خات تركب بتناتك حقي أمن دي جورا بسرعة دحورة حساسة جانا كي جمر
ناتي زجدة ده خاتم تزلها كوزي نصفركم نحن دما تزود ما كوزي رياكم قانا أجركم كي تخلكمس وداتات مفراس تزاريوكا قال أي مكان صفو ولا بعلس دبرت زي أتنا وزجازي جر مس سيمبا مس يكفي لك الردادة يتريلكا تردادة أمسو زبالة زي حسكم لهم دامو زحاشئنا هنمرحينا مجمري أنا وعلهم تمعراري أنا حيزي يزمصو هنا علي لن بقى متقراينا أكب أين أنتبتب وقع أتاكافتم تمالي أي تمار عندهم أنا أفتي أزاربن أنا أزاربن أنا نورا أزاربن تسمعي تستزاروا السخة اللي سمعي نيرا سو كوينا نحناون تم كل تجافات زيهم يقولون الله يولك الله إذا محارس كان عنقول له سيفوليون يولك الله أنا حزي زي السيمشتي كم زي عنا ترى أدمان تقرأ يتأك من أي ربحن قانا بنقول نحليك معرر الله انتي سلزبالي حجن محار 5 من أصفوزي بمقطعان قبقي ووكو سمعي خير أي بلنا صفوي بس سمعي أصفوزي كفيلا منامن أصف لما حزر يوزي كفيلا أنا أصف كوميديا قدم يا جميرة تاي مصف ميديا ملاوي تاي قبقى كان عخا أنا وزيدا سيمبا كف مالي سيمبا نعي غيرا عن سبايك أفتح حسب لأنه تكوري حيش سمعنا يونا تحسب حسب نذكر أفتح حسب نعم أيتكمكم قاهد أصفو زام حبرت يا حميماتكي سوق حسب أنا زرار رخاص خاطر فرسان محوراتي اللوان عندي خنا بدقة ما خاطر فرسان محوراتي اللوان مجمري أنا وعلى أجر تخل نوع الخستات تيل كأجر تخل أجر زي تخل كذا بس أنت زي فريسة ولا سوق ما يقدر تعال زي أنت غلين أتا أفكار أنا حزيكم كن كما خاني تأين قد ما 10 عام ثاني تأيني وطم ما يتولو حدا زفرسان يلا حدا زفرسان يلا حزيكم كن كما خم أنا قتم جميرة شو لكم سبعتي تنكو كوننا يسفوكو خنحزكوكو يا خالنا يا أخلن بك بسرعة يزنون ونا يدخلون أكردكم ونا يخلون سرعة تقاوم جميرة أنا بالحنساب ولا سخم دليتك كونفيس أنا تايد صلوا نجار نتاي مسلكة أسفون تايد صلوا مسلكة أنا حدا نصور قال سيقولوا سب بطعمي يطلعني حق ضربة نمن يقالس كم زلوا زي فلتقولنا حدا بكا أنا إعلام سخم يخم نمان كم تقالس زي فلتو بكا حنتك زي 100 كبار أزار بني وا حنتك زي سفون أنا على ما يفلتيو ودي علامة نتايو كان غيرنا عندهم وصف قولوا تيو جرت أيوك هزو تبعي نسخة يرد كان هزبا يقن يردايو I don't care أنا نتاتو كونفيس وخانكم سبب نسخم كونفيس وخانكم كونفيس ونا أنا من يسفرنا كان الله نسي تقرأ طيقو أيه ما نم كتيات كان تقرأ ذاته طيقو لا كيف قازق بكا أنا أسفو دحن حسب قاد بكا دحن وعلم عنتي بكا أنا ناتي كنغركي أسفو أوكي ثانك يو ناتي كنغركي أسفو أنا صيغم ناي تግራይ ዝብሎ ዝቃለሶ ከዓ ንዕኡ እቲ ቁጥሪ 1 ሕወሓት ኣብ ትግራይ ተሪፉ ዘሎ እዩ በቃ ፀላኢ ህዝቢ ትግራይ ካንሰር ህዝቢ ትግራይ ኢለ ዝኣምን ጎኒ ከዓ ካፍቲ ቁጥሪ 1 ተፈንጭሎም ዝወፁ ቁጥሪ 2 ቁጥሪ 3 ከዓ ይቃለሶም ብጎኒ ኣሚረ ከምቲ ንዕኡ ዝቃለሶ ዘይኮንኩስ ኣለከ ምስ ብጎኒ نسوني حق زني قرب الله سلا إلى سلا زأمن ماج كوك علو إلى سلا زي حسب ما لا فيه تقول ترى حدا جن زي تقرأي قم على زخنة سرعت لا حزب تقرأي سر حزب تقرأي نسر حزب متى سر حزب له سلا سلا زأمني بك أنا حجي نعود رازق على سو نسوي تسقمنا حزب تقرأي إلى سلا زأمن بك نعود سواقة خفر لي إلى زأمن سبيع أنا تعلم حجي نصري بقى أبتقرأي هذا لو ولاد شعبية ويدقلنا شعبية تلا أخنا شعبية نهزب تقرأي بخبدون بخلو نقراتون زحازو
بخلو ماتي بخلو بعصوان كبان يتوزلو إذا زأمنا له سرعتي بقى سرعة تسك إلا لو خطفأ لون يبليه بايزو خطفأ لون سقاب متفاون ماتي ما بعد أنا خزارة سمعك يتفق سلزلو خدمو يتفق سلزلو هيوت سبات سل زتفق سلزلو قبلنيا سلزيكونه زي حقاوي سرعات سلزيكونه هزبي زي وكلو سلزيكونه بزي دليت هزبي سل زخي زلو نزي تقراواي زتنس زلو نسو إلى سلزأمن الهماناتي بقى تقصر حدا حوحات أب تقراي زلو كتفق له إلا لو يبلي يعني بقى زينة إعلام خلي إعلامه يبلي قدام النتكو خالص نسو تراي بقى سلخمو نافتا ينبل زبل ينبل زبل بلا ينبل أفتي نخطع منا خمسة خطع من كمو زباه نقر يلن قال سنة نتصر خون الله بقى نتصر قال سخون الله كم زين زبل زي بقى تلا هزب تقرأي نزخك على سوء إلو حالة بس قدر نمخل الله دحين سنفلل تبل تخون كاكن صبا يكونوا بزحات كون ريام كلنا بزيح سوشيال ميديا كو سم بزي متوح بزيح كون لنا أفتي أبت حدا صبق الله يلو الحرتاري أو دقف سب قال توزيح أنت أمه أو خيرهم بت حدا خم غيرنا ولا تغيروا خدماتي إذا تتخكر هيكون بك تقالس كلخص تسقم حزب تقرأ بيزلو مني خلنا تسقم زي زبازو حزلو مني زي تسقم زمطالنا درس مني تسقم تقدم تسقم سابي يزلو الكاس دلي ختم تصلك عند اليوم تي بقى تسقمنا حزب تقرأ زين درس حد نقص بهاليوم جا تقرأ زي مرحوا زنوروا عليتهم بقى زي صلاة حزب تقرأ أنت قارونا يكونون بايزوي تقارون خوني يكونون تقرأواي كوينون تقرأواي نهزبون عدو نمريتو حليفو زهب دا وعرض يوم دا قلن زبهالو زيهم تقام كوينهم ناب تقرأي بقى زيهم سبات زيهم كوين لا يلوهم نخطأ لهم نغاتقال زلقا تقرأواي نعوك على غاقا سلام ويتركبني خال تقرأي لقالنا تقرأواي سؤالكم زعفر فرسولو قلنا يفلتنا نمتاقكم تخونون داي أصلي حاجة سفوت وليت هلو تولت الخليقي إيش كزارة ما مسلك تكمل لا مسل كده مسلك كوي ولا دبرت إنكم مسلي خزارة بايزوي أنا خمي إلى كاكو دبرت إنكم تمجلس خزارة مسلي خزارة هو ويا ناوزي ميدياتات اللو يدنبر تتمتسون أو زي متسيو حساب كبيتيلو كتواي زقباكا أي تتوا أي نانان أي جزعنان ويدم أنلس تفلي جزات خوينو عصو غيركم واقع تخونكم حد علامة يزينو علو كأوجن أنا كم زمثلنا علنا نحن زارف تاجنا أنس زنات صار علامة فلوت ناوي كم زخر زفلت فيديو تاعتي يمسكروا زرباي مسكر يلون يوصدهم እንኳን ሓደ ዓሌት ሓደ ገዛ استفላለየ አይዲዮሎጂ استفላለየ حساب ዝድግፍ ሰብ ስለዝኾነ ኣነ ዘዛረን ዘሎ ሽልካ ብደፈና በዓል እከለ በቃ ለውጥ እንደሊና ኢሉ ትስኻት ደልዮ ለውጥ ታዩ ትሱ ዝደልዮ ለውጥ ታዩ ይዝፈላለዩ እምበር ዝኾነ ነገር እስክንልውጥ ይድለዩ በቃ ይድለ ተላውጣ ግን በይኑ أفريسنا تفليقنا أطفئنا زبها النجارات أم متفق أمنا أنا تفلت اليوم نايم متفق بوليتيكا نايم تاي قبر لو السما سفو أنت ما أود النبا نزقنا سوكا يا أنا حزس نايم متفق بوليتيكا أيد الجفن أنت يلكا تعال زعمنا له من قد زل سون نتوخالي من قد زل سون يزق ما زل خكو نخلت يزق ما زله أنا تقرأ في يزق أمات تقرأوا فريسة زقمات أزاي كونس تناتي حساب سعراي كوين خوات يخك على سلن آتفون نايسين بأكالس نسين بخطف أيدلين نايسين بحساب جن
كداخم ناتي حساب سعير خوص يخقالس بوليتيكا تخوني بوليتيكا مسل تزي كونه محبراتو تكالاتو ناي هيمانت غزعو كل دعاء عبيلنا ازي انا كاب صلاه السمع زنورك يخنغركم بقى هو يهادغن مطفا حزب تግራይ مطفا ازيوم جيغايم اطفينا وني حوحات كطفت خوينا حزب تግራይ كطف الله يلم صلاتنا تدغاغام بدرغي ولا حزون ስለዚህ አንጽይቱናዩ ወዲእናዩ አንሁም ዛዓነት ፖለቲካ ይክተሎን ህወሓት ናይ ዋዕሉ እግሩ ኸይድካ ክትወዕት ትኽእሊኻ ዝገብርዎ ዘለዉ ናይ መቅላዕ ፕሮግራምኩም ኣነ ምንም ኢለኩም ህወሓት ነፀርፍኩም ቀደም ከፍ ይብል ነይረ ድየ ሕዚ ስኹኢለ ሰምዐኩም ኣለኹ ምክንያቱ ፖለቲካ እዩ ብፖለቲካ መልሲ ዝወኩም ኣካል ተሃልዩ ክብ እዩ ኣሶፉስ እንዳሲምባ ህወሓት ናተፀረፈት ከፍ ኢላ ነይራ ዝለና ኣካል ከም ዘሎ ትፈልጥ እንዲኻ تمليسنا الشر نقول لنا تبيدت يس مسل كايسخان حوحت كتصرفه أنت تهلينا أنا كسعرك كذا لأنه حوحت زي جبر ليه تجاجل لخا خايله هزو كفر جبر إذا قلناتي كالي مخانة فلت يا خبك أنا كبابية مهيرة كفتت مال زمهر قوة كأوت مهيرة استفعل عليه زي يجبط أزنورو ناب حدا مسيوم عدم كعبيو اتا 50 عادن عامت كوح نابلت عدو تقراي حزب تقراي استقالسا ادمه زلوا ودب دما انا وزامن كله حزبين قلقل كاتو كداخل كفاناጨ زي تጨበጠ حساب كحز تمال انا زمهركو وغن ناب حدا مصيو تولدون بولد كفبيلو يانغ غيرو تسمع ميعو تيانغ حبريتا نهاو نتقول نتيانغ حبريتا نهاو تدقاقفهم عدم كعوير إلهو بعينك النار أخاون زي تمهر تقوين كادم قرأيخا بكا يبلوكم الله أنا كاب وهيدر زي مهر سبنتها اليوم دم قرأيخو نقرأكم سلسة بعته استفاناج ألا أورومو تبهال عد حانت غيراتهم حسابهم حيزو نورمو زي قدك صرحو كم حالو تلو انا نمينه حوحات انت زي كوين كاس كالي كي تصقع نزول ساعات اي كونان حزي بتليد ما حزو الساعات زي عاب حزو يستدخمولو ايكونومي اي بوليتيكا يستدخمولو موات اويل انا زي حيزو يزمو صخولو زي دقفن خدقفني اي دقفن نزوله ولا بخلتو قدنكم كلكم انت ولكم انا على ما عندي حزمه زي على ما يبقى ما انا تفناجلنا يكون وحداتنا عقمنا اكيبنا اينا صلاتنا ندخمو ميناتي اجنده كما يرك عقمه تكبي اسفو صوتبوي دحر زي شلتيكم عقم تكولو عقم تسبسبلو منقد اسكنغرنا حانت خلت لو قلت يا كده متعاكبنا مويت نمبر منزل دحنا تقراوا يلا تعاكبنا سمويتنا اكو تعاكبنا هذا مويتنا تعاكب كيف تفلطيوا ለምንድነው ታኪብና ማናቀው ታኪብና ገንዘባችንን ልከን ማዋጣት ማረግ ያለብን እናርገን ሞትን እንዳለ ተያይዘን ማኻተ እሱ ጸላት መጽየም ትግራዋይ ታኪቡ ትግራዋይ አላዳነም እነ ደብረጽዮን እና ያዳነው ትግራዋይ ታኪቡ ህዝብ ለሻቢያ ሰጡት ታኪብ ከፊልክም ወጋዕ ይሆነ ዝለክሎ حساب يزلكሎ حسابنا انا نعخنا وعخو نسخن عيننا دخمكي انا ونعخنا دخمكو تاينا خوينا زلنا اوكي اسف عيني حجين تاي مثلك خبدك ايز حاول انا حزين خبدنا خوينا انا تاشمون خونا من تناسفو من تنعيون كبرها لي نزل سمع زلو سبون نخبرها ليو وبيدات تكون اتي خصماي حزري سريع يعني لا دحن حجي نسقي نتاكب حدا نصا حدنت نكبر كم زنبل اتمنى يمن حد غزي با عبيتي اغازن حنسب متحفز اسفو زن ماما من انت اب تግራይ حدا نخت خون ويكا حيلخ اب تግራይ نخت اب حدا نخمت زي كونس اذا حدا نزلنا بتخذ خيد حيل له اب تግራይ نعو انت قد صقم كويننا زلو نعو وقت قالس زي كالكس وا مسير حدا
ሲምባ ንዓኻ ጥራይ ኣይኮነን ሓይልኻ ይትበትን መንእሰይኻ ኣክብ ፀላኢ ኩሉ ኣይትፈርጆ ንዝዙ ምልከቶ ይወስድ ኣለኮ እዩ ንስኻ እኮ ሕዚ ኣውዙ ኢኻ እኒኻ ሲምባ ከምኡ ዝገብር ኣካል መሬት እኒአዎ ትመላኽቲ ናይ መሬት እዩ نتوم مريتكم زقبر زل أكالي نعخا يكونه لازم زوز ملكته كوي وصل له أو زي سويت كاتزرب بالك أنا وزيت رأيكم كن بايزه ويزارة أب إيه نزعت هو الزرب هذي أسي مرعى أخي الكريتاي وزح إنجرا قاقيرغي يوم عندي كل خلون سيمبا بوستا غير إنجرا يا يمثلين مرعى يبي يندوز ساعات إنجرا تاف كسدد إنجرا تشتري خاسي أدراشا كل وي تلأخ اللي متى كلا خبيك قبر إنجرا أموني كدي بيزنس وي بين خلته توسخ فرس تزاربي تودي أخي فرس كتزاربي فرس إلى الناس سمعنا وعلى لما أنت تحت خوينا فرس كتزاربي مو أنت هتنزل حتى الناس كسمعيها أوكي عندنا عشف معري مالتيو عينو يعني شكير ناقلن جن تجريسي نكاب نسبسب منام تلا يبهال تسبسبنا استعينا أمسينا تسبسبنا بحدا مس دحوحات مويتنا بقى هذا ميدين حزب طفينا سي تسبسبنا ينح طفينا برز تفلالي حسب منبره مالتيو كم عدم حرا كم عدم أوروموسي زتفلالي قوم ينبرنا نيرو سموفاس كندحن نيرنا مالتيو بحدا ندفع زبهال فور اكزامبل اب تግራይ رونغ زبرنا ينبرنا نيرو سموفاس كندحن نيرنا مالتيو بحدا ندفع ميت قبر خبحاري تاشم قبر الله اوكي اهون ترى امنا سيدات عندي بتعرف شنو تمسين شدኛል አሁን ፖለቲካ ላይ እንስማማ እንነጋገር እስማማለሁ ካንቺ ጋር እንሰብሰብ ሐሳብ ወደዚህ ወደዛ ይፈራሸር እስማማለሁ በሓደ ንኹን ግን ንትግራይ ዘጥፋዓ ሓደ ምዃኑ እዩ ህወሓት ዘደሓና ሓደ ትግራዋይ ኮይኑ ንህወሓት ኣድሒኑ ህዝቢ ኣጥፊኡና እዩ ህዝቢ ጠፊእና ኢና most of it wrong ዝኮነ ማለት to even to elite ማለት እዩ زي جمجم استحواحات سي أي جمجم نبعلو يلو تو إليت جن ناي تجري تورنتسي نجمجم يلو مالتي خوف يلو تجمجمو ناي بوليتيكا رديسنا رونج نيرويو حسب زتفعل عليه individual تينكرات زتفعل عليه حسب من برا نيرو تسأجم خريو أو نيرويو ناي ناس أجم خريو نيرو ناي بلت جن ناس أجم خريو نيرو ناي خالي ناي شعبيات أجم يخرى نحنا versus إثيوبيا ناجرنايو ኢትዮጵያ versus ትግራይ ደግሞ ትግራይ አጥፊኡ ማለት 1 ሚሊዮን ህዝብ አጥፊና ማለት እዩ ሶ ከዝውን ማለት እዩ በሓደ ንኹን ዝበሃል ዘሎ በሓደ ንምንታይ ክንሞት በሓደ ንኹን ስልጣን ኖ ሓደ ይኹንናይ ኢኮኖሚ ኖ ኢኮኖሚ ሼር የብልናይ ኢኮኖሚ ሼር ኖ ሓደ ይኹንናይ ክስታለ ክላስ ኣለና እዩ ናይ ትግራይ ክላስ ኣሎ ዝምደብ ማለት እዩ ዝኾኑ ሓይልታት ኔትወርክ ፈጢሮም ናይ ባዕሎም ትግራይ ፒኤልሲኦም ያ ተደለዩ ሪሶርስ አወስዱ ራይት ኣለዎም ተደለዩ ስልጣን ዝደለዮም ሰብ ከፍከብሉ ራይት ኣለዎም ተደለዮም ምስ ማንም ዝደለይዎ አሊያንስ ክኾኑ ተደለዮም ምስ ሻዕብያ ተኮይኖም ተደለዮም ምስ ብልጽግና ተደለዮም ምስ ኦነግ ተደለዮም ምስ ፋኖ እዚ ናይ ማለት በዓልና ያለዋ ማለት እዩ ናይቱ ፖለቲካ በዓልና ሲ نحنا ونزعملنا له ناتون لساتهم طرح يكونوا بايزوي تجارو ونزعملنا له زخونو حيلتات زي سمو ما يتتقاسلكي وبسو ምናምን يدلي ግን ናያቾም በዓልና ይነታለው ማለት እዩ ሶ ከመይ ትግበር ትግራይ ትድሕኒ ትብሊ ክንዘራረብ ኣለና ኩሉ ሰብ ክዘራረብ ኣለው ዳሕዋሓት ይኹን ዳዓረና ይኹን anybody መጽኡ ክዘራረብ ገዛ ከፊትካ كنزرارب open يفون مساخ السماء معي بحاجة خوينا نموت جن نوتو موت بحاجة دحوحات نعنا زدلونا نتجراوي بحاجة خن موت اللهم ترحيهم بحاجة خن موت بحاجة جاكان خن بحال دماي مالتي أم تجراي بتعمز جرمنا جر مالتي جراجي جاكنا تيتا بحاله economically كابانا زبلتة economy اللواميو زلمن جراجي فلتي أم إثيوبيا
ማጆሪቲ ስቴብል ዝሆነ ላይፍ ኣለዎም እዩ ማጆሪቲ ማስ ጉራጌታት ማለት ናብ ትግራይ ክትመጽእ ተለኻ ክበልዕዋ ዝደለዩ ክስታይሲ ምናምን ይብልዋ ጀጋኑ ናበልኩም ህዝቢ ተጥፉ ትደልዩኹም ብደርፊ ጀጋኑ just like a drug you know you feed drug somebody na ካኡ ኮኬን ሃይተ ኮይኑ ዝገብሮ ይፈልቲ ንትግራይ ድማ ጅግና why I care አነ ጀግና ተባልኩ except አነ stable ዝሆነ ላይፍ እንድሕር ዘይብለይ ኢኮኖሚ ስታንዳርድ ማለት ናይ ላይፍ ስታንዳርድ ካብ እስራን ሓደ ማለት የ21ኛው ክፍለ ዘመን አንድ አይነት እንድሕር ዘይሆነ ታይገብርልኝ ማለት ጅግና ዝበሃልኩ ሰብ ፕሮዳክቲቭ ዝሆነ ወጣታት አለን ድዩ ኣብ ትግራይ ናይ ኢኮኖሚ ተፈጢሩ ድዩ ናብራና ተለዊጡ ድዩ እዚታት እዩ ሰብ ጅግና ዘብሎ ምር ንሞት ጅግና ናበልካ because ማለት እዩ ንዳ አቦይ ስብሓት ዳይነስቲ ጠጠው ከተብል እዚ ጅግንነት ይሆነ እዚ ባርነት ንኤርትራ ኮንተሎ ባሪያ ንብል ንትግራይ ኮንጎል ባሪያነት ይሆነ እንደውም ናይ ኤርትራ is a better than us better ኤርትራያን ዓዲ ሎሞጽዮም ዓዲ ገይሮም እዮም ነፃነት እዩ ዘይተዋሃቦም ንዓና ግን ባሪያ እዮም ገይሮም ናዳሕውሃቸው እዚ ክስታይ ቼክ ግበር አለው አሰፉ ማዕሪ እንበር ናታላ አልካ ማለት እዩ ንሞት ጥራሕ I wish ንኻሊ ነገር ኮ ሰብ ንሞት ጥራሕ ማለት እዩ ወይ ሕጅኮ ኣብ ክልተ ተገሚዕም ዶ ገለዶ ናይ ዓለም ገብሮ አዶ ናይ ግዛዕዶ ዝብሉ ዝነበሩ ሕጂ በሓደ ተጠራኒፎም መጽም አለው በቃ ስቁኝካዩ ቅድም አያምነሉ ነብለካ ዲራ ሐቂ ሲምባ በቃ ትሪዮ መላኻ በሕጅ ዝወፀ ዜና ራእዮ ድምጽ ወያነ አንድ ላይ ሆኖ ኦኬ አንድ ላይ ይሁን ምንድነው መሰለ አንድ ላይ መሆናቸው አሰፉ ሲራዲ ዝሆን ዘላ አሰፉን ምክዕን ጉልስ ማለት አይደለም ማለት አልሳረችም እየፎገረችን እንደነበር እናቃለኛ ግን ከማ ይኮነትን ጎዘላ እጂ በሐዲስ ስለተሰአሉ ዲዩ ነው ማስጠንቀቂያ ተሰጣቸው ጌቢ ማስጠንቀቂያ ተሰጣቸው ማዕካ ያለ ጽንሐ ከስምዑ ወላ ማስጠንቀቂያ ነው ተሰጣቸው ያ ያ አለይት ድጽር ሞሲል ካለ አየት ነው انا انت تلعيلا ابات فلت سلفي انا زاود زي اتفل عند هرنا خوينات اتيو كسلفي اشعيت على ذكريال አሁን ለማንኛውም የመጨረሻ ማለት ነው አንድነታችን ፈርሷል by the way ማለት ነው sorry to say this of course ወደ future ትግራይ አንድ መምጣት አለበት ኦኬ ሚስላር ወደ እሞንሰይ አይካና ገጨርስ ነና ጨርስ አመጣው ጂዮ ኮዝላ ካዝሎ ኹሲ ማዓርከ ሕጂ 5 ደቂቃ እምባ ሰሚዕዎ ኮይት መግለጽ استتاي تخورم تاخذ تاي مغلص يسمعن صنح ما انصف اتا سمعوا ايو خلال كوميتي زمراو يا تግራይ ካብ 16 ጉንበት 2018 ዓመተ ምህረት ጀሚሩ ንሓደ ሰሙን ከካይዶ ጽንሐ አኼባ ዛዚሙሎም ማኸላይ ኦኬ ከመግረም ዳሞ ሓደ ኮይኖም ዳሞ ዚኦም ከቤ አንድ ላይ ናቸው ግን የነሱ አንድ መሆን ምናምን እንኳን አይደለም ያስጨነቀው عالم قرا هتري ولا لا بسأل دي بسأل دي تخيل لها ناي حجو كان 5 دقيقه وكيز نغرك هذا اللي خصي هو بحدا كوف ناي زبلو دي ولا نو تمدادي ومنبر نسو ناي صراحه حلفنت واهي وغلغل بكا انتي توهيو بعلتي تخصي مصو انديم اتمرو خاي مصو انديم اتا كل من لو سيلكايو ولا تمرو خلو الله تمرو كمصل كانو صنحنا كمصل اسكم صاي اسك تمرو سلطان يوم اليوم اوغوا اي غدا ولا تمرو سلطان يوم 00 خبعلنا بعلهم بوتا حيزلو واي تقراوي أنا تقراوي مرة زعبة ساعات ملو قفلناكو تقراوي بزعبة إثراء اختزارة مرة بالكم بايزوي نقولكم صغيركم زي تعيشوا تقبروا بكاد شوف أبزنا لك أري
هاي كسرنا بقى بعلي تتعيش له ناي مروخ مخربيت ناي مروخ كابينه أتصلي كي تساقعلون عالم قروهن نابلغنيو أي تساقعلون تغسل مو فري ما تودي تغسلي حنسب تنحي تقرأي حنتي ودي أيوه فري أنت فري ما قانا أدية اوكي اغازي خزارب تخوين اغازي مجمعها كاون سخي كاو بيس الله تزاربيا قمنا نكيد قدميهم كويات يساموا تزارب الشاستر تزارب هاي انا ساقطامي سلامات المجموعة تسفاي وطيو دامبي انا نايب علي يززارب مكنياتهم تطفعات منقدي تزولوا زنبرو محار خونه ولا تسفاي خونه بطعم زحزنيو ጸላእቲ ትማልኽ ጭፍጭፉናት ኣለው ሕረድዎም ቁመጥዎም ተባሂሉ ዘኹላ ርኢናዮ ኢና ኣብ ህዝብና ዝበፅሐ ማለት እዩ እቲ ናይ ጸላኢ ኣሰላለፋ ሒዞምዎ ኣለዎ ማለት እዩ ምስ ሓወይስ ሓወይ ትበሉኒ ምስ ሓወይ ገለመለ ዝበሃል ኣይሰርሕን እዩ ክጨፋጨፍ እየ ምባል ንታሪክካ እውን መሕፈር እዩ ንሕና ተጋሩ ኢና ታሪክ ናይ ተጋሩ ጅግንነት እዩም በይ ሓውና ሓው ዝቃተል እውን ሓውና ሓው ዝቃተል ርኢና ይንፈልጥ ይብስሉ ኣሕሊፍካ ግን ኣይትወሃብን ትቃወም ትድግፍ ኢኻ ካብ ቀደም እውን ተን ፓርቲታት ኣብ ዓድና ሃልያ እውን ይቃወሙ ይቻተዩ እዮም ቻ ይበሃሉ እዮም ግን ኣተሓላሊፎም ኣይወሃዊ እዚ ጥፍኣት ንዕሞ ሓፍቲ ማዕረ ሓንሳብ እትዮም ንሶም ዝቆትልዎም أحواتك يكونون يوم أحوات يكونون أحواتهم ما يكونون يوم ما يتعقلوا تم نسهم زقتلوهم ذلوا نعم أحواتهم يكونون يوم ما دي كم دي تقرين يا أخي كم قتلوا ذلك غير ذاك اللي من تعقد خول فني ويلي سمنا يلقوا تزارب ولا خا تسفين محرمكو بقى دسي لك يا تزارب نيرقا وإحنا متجاروينا ويلي أحوات خمس شفين دلي ويلي هاي مالت يوزي ناي تاريخ البودينا هم خوون تدلنا لكم ناي تاريخ بقى حاو نبرة تواهيلو خزربنا لكم تدلوا زلكم أنا زي قبولي بلك لكم أنا بس حاو قاتل يولي بسلامة وزخونا مس هزبخا خوينو هزب زداليو يوم بي هزبخا حقف خاونكو محاري تسفاي سلازبالا خيدو قتل يلو تخيدو قتل خمز قاطو مقاق فلت الله سويل هاي خوني زيونا يقول هاي خوني سلطانيو ኣለዎ ህዝቢ ትደፋት ምስ ህዝቢ ኮይኑ ኣሎ ተረዲኻኒ እንድሕር ዘይሓገዘካ እቲ ህዝቢ ናይ ባዕሉ ሓላፍነት ክትወስድ ዘይትኽእል ዋ እቲ ህዝቢ ኮዩ ተኽተእምኖ ኣለካ እቲ ህዝቢ ድሌቱ እንታይ እዩ ብኸመይ እዩ በሰላማዊ ዝኾነ ኢኻ እምበይ ለውጢ ክተምፅእ እና ምስ ሓውካ ብጥይት እናተቃተልካ ብሓይሊ ስልጣን ብሓይሊ ኣጥፍየ ሕወሓት ክሕዝ እየ ትብል እሞ መን ይቅበለካ እዩ تزرسي خمسي خمسي خاسي بحيل برخا وفيرخا زيت فلت ماتي خاسي نحو حق تطفسي وا بطعمي متفاون خمسه لو انا زملكت زي عقبابي خوني انا يقبلوني يبصرو ግን بسلاماو زخونه ህዝቢ ጣውላ بطربيزا حوحات ህዝቢ ባዕሉ ለውጥ ይደልዩ በሓደ ይምጻእ تسلفون يوصات هزبون بعل بمرجو يمراتن بي بحيل تمصغن نامن تاي ما يتبصحكمن ወይ ሞማት ያምበይ እዚያ ታሪክ መብልሻይ ናይ ተጋሩ እዩ እዚ ተቀበልዎ ዘለኹም እዚ ነገር ዝሰምዕዎ ዘለኹም ጌጋ ይጽባሕ ዋጋ ከፍለኩም ይየዝብል እዚያ ተጠንቀቁላ ጣዕመ ሓደጋ እያ ቀተል ሁዱ አጥፎ ዝበሃል ነገር ሲምባርክ ከቅርበልካ ሪፖርት ዕብየኒ ሹመት بحيل أنا أحس كمسك ودي خلق حجي قطعنا تخيل اسكي قطع اسكي وده حكي بخمسة حدا زي تقبلني بنوح اوكي ك بيم go ahead اوكي حجون تقوريز الله مسلمني اوكي صنع اسكي كم زخ متعرف دابو ند بعدها صنع خم بحدش استخاخي لخمسة قوريز لكم كمسة قرط
አንብብልህ خم ببالكي قولي تقطع له مجمرتها كيف تاخذ قرصني كرأي أقعد دون بصري أنت ودي خكوا اسمه خلافيو كم بمالكم دمو بنبابي حشكا اوكي رأيك هذا هو هاي فيديو خيب راح اخص ويلا هم بمالكم عم ببالنا عم دلتك اوكي هاي نحابري تذاكر رأي له بزحي مكتنا يا go ahead شارشاي زبن رابعي هتوت قبائي بيت مقري بهراو خلالو منقس تقراي شومت حلفتي أبيات عيو أصدقو قالوا قبائي حلوف سروع قبائي بمثلا زجمرة هتوت قبائي نعودا دبابيات عيو بهراو خلالو منقس تقراي ملكتو أبزقرو سانا حساب زتيو بملؤ دمتي أصدقو قالوا كسيلو بريزيدنت دكتور دبرتيون قبر ميكائيل شومت مكتل بريزيدنت حلفتي أبيات عيو بريزيدنت مكتلن لعلواي بيت فردي أما حضر تزوا وانا أوديتورن مكتلن كمونا كايد سراح إيجنسي مرة خبا حفاشن كريبو بملؤ دمسي أطلقو الله بزي مسارات مكتل بريزيدنتن حلافي بيرو فتحن آيت أمانئل أسفا كتسل سمو موغوغو كلتا حلافي بيرو حرشان هافت تفترون آيت ألم برهان هاريفيو سلسته حلافي بيرو لمعاتن كتمان كونستراكشنن آيت ألم قبر واحد حلافي بيرو لمعاتن كونستراكشنن كوين ملو آتم أيلم قبر واحد رابعي حلافي بيرو ماين إنرجن آيت تخلاي قبر مدهن ناي سمين معراب محدار زنبرة مالتي حلافي بيرو ماين إنرجن آيت تخلاي قبر مدهن حمشاي حلافي بيرو تمرتي دكتور كيروس قعش شدشته حلافي بيرو تقاغما مريت دكتور فسها هافتتيون شوعت حلافيت بيرو مأدن ويزورو برختي قبر مدهن شومونته حلافي بابليك سيرفيسن لمعات حيل سبن دكتور تخلاي تسفاي تشعته حلافي بيرو تعنا دكتور تقاي بريهو عسرته حلافي بيرو قدات كومنيكيشن دكتور أبراهام حاقوس عسرته حدا حلافيت بيرو تكنيك الميان مفتار عدل سراحن ويزرو إلسا تسفاي عسرته خلته حلافي بعال مزيل لمعات اتوت دكتور محرت بينا عسرته سلسته حلافيت بيرو فاينانسن متحبار هافتن ويزرو رحمة عبد القادر عسرته روعته حلافيت بيرو قداي دك أنستيو ويزرو شويت أديسو عسرته حمشته حلافي بيرو ساينسن تكنولوجين دكتور قورة مسكال قورة مريم كاب مهوراتيا كاب مهوراتي لو ምንድነው ሴቶች የተማሩ ግን አይገቡም ህወሓት ላይ አንድ ዳክተር ነው ያልከው የለም ማለት ሴት ዳክተር ወይዘሮ ሐላፊት ቢሮ ጉዳይ ደቃ አንስቲዮ ወይዘሮ ተሸዊት አላ 15 ሐላፊ ቢሮ ሳይንስን ቴክኖሎጂን ዶክተር ገብረ መስቀል ገብረ ማርያም 16 ሐላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን Oh my god دكتور اسكو دكتور دوري اسكو ايتو دوري حلاف بيرو بعلن توريزم اقدر اول سيد ماماتي حيش كعاسين بايلو مقب عسل تشعته حلاف بيرو صراحتنيان محبراو غداين اغر متكالن ايته نغاسي غبرتن ساي كاب اكسماي وعلا ابز بحال بارتي مالتي ياو حقافينا نماليو تردينا ديو كاو اما حدر تزوا سمعوا ززو ناي زواكم اما حدر تسمعوا اما حدري زوا سمين معراب ايته ولد ابرها غبر صادق اما حداري ايته زوا اما حداري زوا ماخل ايته ششاي غرماي اما حداري زوا دو ايته زنابو غبر مدن اما حداري زوا مبرا ايته فسا هايلاي اما حداري زوا معراب ايته غداي ازنو اما حداري زوا دو مبرا ايته كلاله حغازي بريزيدنتن مكتلن لعلواي بيت فردي بريزيدنت ايته منغستو تخلاي مكتل بريزيدنت ايته تسفاي غبر مدين ناي لعلواي بيت فردي ازنغركم زلخو حجي بريزيدنت ايته منغستو تخلاي مكتل بريزيدنت ايته تسفاي غبر مدين وانا اوديتورن مكتلن دما
ዋና ኦዲተር አይተ ክብሮም ፍሳሐዬ ምክትል ዋና ኦዲተር አይተ መኮንን ገብረ እግዚአብሔር ኤጀንሲ መራኸበ ሓፋሽ አካባቢ ስራሕ ኤጀንሲ መራኸበ ሓፋሽ አይተ አባዲ ገብረ ስላሴ ኮይኖም ቃለ መሐላ ፈጽሞም አለው አመረጻ አብዛሐ ድምጽ ረኺቡ ዝተዓወተ ህወሓት ሲሶ ቁጥር ፈጻሚ ስራሕ ንዓቅምታት መኸተ ክወሃብን ዘቕረቡ ሓሳብ ዘጽደቀ ቤት ምኽሪ بخللاوي منግስት ትግራይ በሕጽረት ጊዜ ንሎሚ ተወከልቶም ዘየቅረቡ ውድባት ፖለቲካ ንዘቅረቡዎም ሓላፍቲ አብያተ ዕዮ ክሳብ ቀጻሊ ጉባኤ ፕሬዝዳንት መዲቡ እና ሰረሐ ክጸንሕ ሓላፍነት ይቦ ኣሎ ተወዲያ እስከ ስለደለ ያስከ ቦሽቲ በዚ ናይ ቲክቶክ ጌርካ አብ ድምጽ ወዲያነ ኮተቢልሎ ተለጥፍሎ اوكي كل خموته بير اوكي ابراهام تخسته ابراهام تخسته جنجري لا يلا سمع عنده ويوم بلصقنا دا تمديهم تخلاي بلصقنا عالم بلصقنا تمديهم ناي كستو ناي ميك عنقول ريتو حج سمع دليلو زغول تعريمان كلكاي ودنا عريماتن كلكاي نعانا كو كلكم حدا تكون ندي زتعملنا يا انا السنسي بقى قوالن بقى حجي انتايو قصري حدا أسافر كمان قال سين بعرفي أبغزاي حجي قطر حدا قطر سرستن أتصقعها بحدا غير كان مقطقات راي دواصل لا يقدن زين كان هي تبغى حجي سقوا انت تمركي خاف تصمدوا ما سلسله مربعته محمشه إذا حجي تاني راح نقبر كيبي خمسة أقول كوخايا زي قطري سلستن قطر حدا أتصقعنا حمدينا خنقبرم إذا غفلت لك بقى هو نسخون مسام كل أخي سفو تعشان مسيم نقول له خين كله ما أتيو رداك الله تقول أمنات نقول له أنا برتقال ومسامي خي دحين سامي عم سمناوي ده خدي خي على تيك توك تفلالكم زلكم وننا حدا بتصاروا بقى والله نطلع حدا ذاك حساب الدوق ሲምባ ምን አስጨነቀ ምኳሰፉ እንደዚሁ እኛ ማለት ነው አቢዩዝ ለምን ትደረጋለች ነው እንጂ ከነሱ ትብስብናለች እኮ ከነ የእናንተና እኮ ቁርጡን ያሳወቀ ነው የሷ እኮ ነው የሚያስቸግረው ምንድነው ማናቸው እናንተ ብታወራ አረኔ ያሱ حجي دعان فريت صحي عندي فريت ابزي خلطو زدلي يالني انا اسفو حجي نتصمدو ايتدغفون نيران عنقلوت وقع نيران ريان يدغفون سنه ساعات حساب اسفو حسب ترى حنت غزي بجاخ حنت غزي تا انا قبل هذه لزلخو سمعي هذه تصيني لكي تمالي من شعبي أزوجنا أكلت اللو بتجري قصر حدا حوحات تبلو وجلنا يدبرتين كم بترك تصبغ جري في ميديا سات كأخ بعد ميكي عنقول للكي بعد أرجع عنقول للكي كم بعد وزر للكا معات اللو بز ميديا سات ما تيو نعم تقط قطية ميخنيركي أوكي لما أنتي تيوم بوتاتكم تعريقهم اللو نعيبك بوتاتي يكونون بايزوي أقول لنا نفسها بايز بالبي أبو ذي يقول لي أبوي لتوعم تيوم بثاتكم تعريقهم اللو بحدا متيوم اللو نتتصمدو يدقفوا اللو تي نايتصمدو من قد خذلو زنورنا يندعون له أسفو زي أطلع حجبره اللي نعي صغير تزاربي كبا خصم عسل الدليل أفلطنا أنا أبراهام حقس أبراهام كتقتل يا دي خي كم زلوا أسفو أبي يقوم حجي سيمبا أنا أتزلخ وأزلخ أتا سمعني لده سيمبا أوه إزي كالي طواي أنا صباح يكون لومي مسقدف صمدو أي قبولون زيناتي دمتي أصفو بهال ومسمكم وبحد لو حجكم شعبيان خسرحكم يوم بحد خويا مدلوزيو أوي دهان وسس
ኣይኮነ ሳሚ ክነግረካ እንዶ እንድሕር ብትግራይ ኣጋዚ ተዛረብ ኣጋዚ ዋ ኣይዛረብን ደርፊ ክጋውዘኩም ባና ያዕሊ ኣሰፉ ግደፍና ኣብርሃም ሻዕብያ ካትሓት ኮይኑ ይጨፈና ኣነ ኣመን ንውድብና ብግብረ ሽበራ ክትክሰስ ገይረዋ እዩ ብዝብል ክበኪ ሻዕብያ ማለት እዩ ኣቲ መስሙ ትግራይ ኣሰፉ ሜት ግበሩ ኣጋዚ ጥራይ ይዛረብ ኣርዳዮም ኣታ ሲምባ ዘይተረዳ ነገር ኣጋዚ ተዛረቡ ኣይተዛረበን ኣጋዚ ኣሕዋት ቀፅሉ ተእተወና ቀፅል ኣጋዚ ቴንክዩ ከመይ ፀኒዕኩም ሰላም ዘኩልኩም ኤኒወይ ሕጂ እንታይ እቲ መሰረታዊ ሓሳብ ባሉ ሓደ ኩኑ ስለ ዝተባሃሉ እዮም ኮይኖም ኢላትኩም ነራ የስተውዓልኩምላ ንበር ስለዚ እንታይ እዩ ሚሽን ካብ ሻዕብያ ተውሂብዎም ኣሎ ማለት እዩ ተሓፂር ብመሰረታዊ መልክዑ ግን እንታይ እዩ ኣብ ትግራይ ህወሓት ዝበሃል ፓርቲ ኣሎ ዶ የለን እዩ እቲ መሰረታዊ ጥያቄ ስለዚ እቲ መሰረታዊ ጥያቄ ኣብ ትግራይ ህወሓት ዝበሃል ፓርቲ የለን እንታይ እዩ ዘሎ ግሩፕ ኦፍ ጋንግስ እዩ ዘሎ ብወታደራውን ብፖለቲካውን ቅንጅት ኢንተግሬትድ ናይ ወታደራዊ መራሕቲ ጋንግ ግሩፕስ እዩ ዘሎ እሱቲ መሰረታዊ እቲ ሓቂ ካልኣይ እዚ መሰረታዊ ጋንግ ከዓ ዓርሲ ክኢሉ ዝጠጠው ዝበለ ይኮነን እዩ ዓርሲ ክኢሉ ጠጠው ዝበለ ዘይኮነስ ብሻዕብያ ዝምራሕ ብኢንተሊጀንስ ኣትዩ ኢሎም ኮመግለፂ ሂቦም ከዓ ስውር ናይ ሻዕብያ ድሕንነት ኣብ መቐለ ኦፊስ ስውር ኦፊስ ከፊቱ ንህዝቢ ሙሉእ ትግራይ ኢንተሊጀንስ ሰኪሪቲ ይገብር ኣሎ ኢሎም ካብዚ ነላዕልኮ ዝኸፍአ ስራሕ ነገር የለን ካብቶም ተቃወምቲ ፓርቲታት ዝተዋሃበ መግለጫ እዚ መቸስ ኢልካ ቦግ ኣቢልካ ኣይመፅን እዩ ስለዚ እቲ ፍሬም ኦፍ ሪፈረንሱ ሓደ ውዕሊ ፕሪቶርያ ጌርካ መፂኻ እንዳሃለኻ መሊስካ ንውዕሊ ፕሪቶርያ እንድሕር ኣፍሪስካዮ እቲ ህዝብኻ ናብ ውግእ ተእትዎ ኣለኻ ማለት እዩ ሓደ ካልኣይ ግፋእ ኣብ ትግራይ ይካየድ እንድሕር ዳሃልዩ ልክዕ ከም ናይ ኤርትራ ህዝቢ ናይ ትግራይ ህዝቢ እውን ይግፈፍ ኣሎ ማለት እዩ እቲ ገፋፋይ ወንጀለኛ እዩ ማለት እዩ ልዕሊ 25 ዓመት ወንጀል እዩ ከእስሮ ከቕፅዖ ክእል እዩ ምክንያቱ ብግፋ ገይሩ ናብ ሚሊታሪ ተዓስካሪ ስለ ዝገብሮ ዘሎ ብመሰረታዊ መልክዑ ግን ብመጀመርያ ፈጣጥሩ ህወሓት እውን ዋላ ኣሰፉ ኦፍኮርስ ናይ ባዕላ ርድኢታት ክህልዋ ክእል እዩ ግን ኣብ ክልተ ምርጋፅ እውን ፅቡቅ ኣይኮነን ኦፍኮርስ ንዓኺ ምናምን ሽማል ኢልካ እውን ፅቡቅ ምዝራብ ኣይኮነን ግን ኣብ ክልተ ምርጋፅ ፅቡቅ ኣይኮነን ምክንያቱ ኣብ ክልተ ክረግፅ ከለና ሓደ ዝኾነ ንድግፎ ዓላማ ይብልናን ማለት እዩ ካልኣይ ከዓ ሓንቲ ትግራይ ዝበሃል ነገር የለን ከም ዝበሃል ሓሶት የለን ኖይ ፍሬ ብጣዕሚ ይኸይዳትላ እዚ ሓድነትን ሓደን በበይን እዩ ሓደ ነቕሓ ጥራሕ ሓደ ክኸውን ዝኽእል ሰብ ሓደ ክኸውን ኣይክእልን እዩ ብሓሳብ ዲፈረንት ኣይድያ እዩ ዘለዎ ዲፈረንት ኣይዲዮሎጂ ዘለዎ ሓደ ስለ ዝኾነ እዩ ብሙሉእ ህዝቢ ጠፊኡ ሓደ ስለ ዝኾነ እዩ ሓደ ክኸውን ዝተገብረሉ ከዓ ፐርፐዝሊ እዩ ፐርፐዝሊ ናይ የተሓሳስባ ርድኢት ዲፈረንት ዳይረክሽን ንኸይመፅእ እቲ ውፅእ ዝበለ እናተጨወየ እናተቐትለ ከምኡ ኮይኑ ስለ ዝመፀ እዩ ዝያዳ ኣብ በረኻታት ዝጠፍኡ ብዘይውግእ ብግለሰባት ብባዶ 6 ዝጠፍኡ ንስ ክትፈልጡ እዮም ትኾኑ ኢኺ ካባይን ላዕሊ ስለዚ ዝሓስብ መንእሰይ ትግራይ ብምሉእ እቶም ምሁራን ዘጥፈአቶም ባዕላ ብስርዒት ብናይ ባዕላ ናይ ኣወዳድባ ሲስተም እዩ እዚ ከዓ ካባይን ላዕሊ ትፈልጡ ኢኺ ብመጀመርያ እውን ህወሓት ትበሃል ውድብ ነፃ ኣይኮነትን ናይ ሻዕብያ ልእኽቲ እያ ምክንያቱ ብገሰሰው ኣየለ ትምራሕ ነይራ ህወሓት ገሰሰው ኣየለ ብሴራ ምስ ቀተልዎ ስብሓት ነጋ ኮይኑ ናይ ህወሓት መራሒ ስብሓት ነጋ ከዓ ናይ ኢሳያስ ተላኣኺ እዩ ናይ ኢሳያስ ዘውረደሉ ሚሽን ብምስጢር ብወርሒ ህወሓት ገይሩ ብሰኪሪቲ ገይሩ እቶም ጀመርቲ ቃልሲ ብምልኦም እቶም ምሁራን ኣጥፊእዎም እዩ ካብኡ ዝተረፈት ናይ ስብሓት ነጋ ኔትወርክን ዓሌትን ግሩፕን እያ ህወሓት ዲሞክራሲ ኮይና ኣይትፈልጥን በቃ ካባና ላዕሊ ክትፈልጡ ኢኺ ስለዚ ብምንም መልክዑ ነፃ ኮይና ኣይትፈልጥን እያ እቶም ዝተቃለሱ ህዝብታት ኦፍኮርስ የዋሃት እዮም ከማኺ ኣሕዋትኪ ዓበይቲ መቃልስትኺ ካልኦት ብዙሓት ሰባት ንሳቶም የዋሃት እዮም ብጣዕሚ ንነፃ ህዝቢ ኢሎም እዮም ተቃሊሶም እቶም መራሕትኩም 4-5-6 ግን
ፀረ ነስኻት ፀረ ህልውና ትግራይ ፀረኹምን እዮም ዝሰርሑ ነይሮም ትዋና መሰረታዊ አይዲያ ክትርድእን ዘለቂ ፀሊእናኩም ኣይኮና ንስኻትኩም ብባዶ እግርኩም ሓንቲ ብሽርጥ ክዳን ጥራሕ ብባዶ እግርኩም ተቃሊስኩም ንነፃን ዲሞክራሲን ፍትሕን ህልውና እቶም መራሕትኩም ግን 34,000 ትግራዋይ ናብ ሻዕብያ ናብ ናቕፋ እናወሰዱ ትግራዋይ ኣወዲኦም ንናይ ሻዕብያ ህልውና ንናይ ሻዕብያ ነፃነትን ዝተሓሽከሩ እዮም ባንዳ እዮም ነይሮም ቀደማ ክፍጠሩ ግዜ እውን በቃ ዘይ ፕሪንሲፕል ክምጉተክ ዝደሊ ማለት እዩ ስለዚ ኣብዚ ሕጂ ሰዓት ከዓ ክረአ ከሎ ኣብዚ ሕጂ ሰዓት ክረአ ከሎ መሰረታዊ መልክዑ ንህዝቢ ትግራይ ገፊፍካ ናብ ውግእ እዩቶን በቃ ሕዚ ብዓለም ኣቀፍ ተሮሪስት እዩ ክፍረጅ ትሪኦ ኢኺ ተሮሪስት እዩ ክበሃል ኣብ ተሮሪስት መዝገብ እንድሕር ኣትዩ ከዓ ቶታሊ ክጠፊ እዩ ማለት እዩ ስለዚ ንሶም ጥራሕ እውን ኣይኮኑ ዝጠፉ ዘለዉ እቲ ህዝቢ እዮም ሒዞሞ ዝጠፉ ዘለዉ ክነግረክሞ እቲ እዚ መን እዩ ጀነራል ምግበይ ትብልዮ ሓው ናብ ዱባይ ኣብ ኤርትራ ዝነብር ናይ ዱባይ ነጋዴ ወርቂ ነጋዴ እዩ ሓው መንጀሪኖ ሓዋ ዳዊት ገብረ እግዚኣብሔር ኢንተርናሽናል ነጋዴ እዩ ስጋዕ አዘርባይጃን ይኹን ስጋዕ ዱባይ ዝነግድ እዩ ቤተሰቡ ብምልኦም ዘርኦም እውን ብምልኦም ቶም ናይ ሕዝኒው መራሕቲ ዘርኦም እውን ሙሉእ 100% ተጋሩ ይኮንን ሚክስድ እዮም ስጋዕ ናይ ውጭ ዘይግንደት ዘለዎ ስለዚ እንታይ ከም ንዛረብ ዘለና ክርደአኒ ይከኣለን ናይ ስልጣን እዩ ናይ ጋንጊ እዩ በቃ ናይ ግሩፕ እዩ ወላ ሓንቲ ዲሞክራሲ ገለመለ ዝበሃል ነገር የለን ስለዚ ኣብ ምንታይ ዓላማ ከም ዘለና ህዝቢ ደኣ እሞ እንታይ ለውጢ ይደሊ ድሕሪ 1 ሚልዮን እኮ ልምዓት ኢንተርናሽናል ሪሃብሊቴሽን ሰንተርስ ወርልድ ፉድ ፕሮግራምስ ብዙሕ ኮንስትራክሽን ሪኮንስትራክሽን እኳ ክግበር ነይርዎ ንሱ ንከይመፅእ እቲ መንእሰይ ሃዲሙ ንክጠፍእ ዝገብሮ ዘሎ እኮ በዓልቶም እዮም ስለዚ ስለምንታይ እንታይ ከም ንሓስብ ዘለና ክርደአኒ ይከኣለን ኢና እዚ ሕዚ ሽመት ምሃብ ገለመለ ጀስት ናቲንግ ናብ ካልኣይ ጦርነት ምዋጅ ማለት እዩ ወላ ሓንቲ ካልእ ትርጉም የብሉን ኤኒዌይ ይኣኽለኒ ክምለስ ተንኪዩ እስከ ፒስ እስከ ተዛረቢ ኣዋጅ ከዓ ድሕሪኡ ክበኪ ኣዋጅ ዓደይ መንጆሪኖ የትሄደት ሲምባ መንጆሪኖ የላን ያ ምሳው የላ የተፀውዐትን ይመስለኒ እኮ አስቀረ ያለኝ ነገር እሱ ነው ዓይኒ ኖ ንምንታይ ድዮም ግን ንዓ ሕጂ ካብቲ ስልጣን ኣልየማ ዝኾኑ ንምንታይ ድዩ ሰኮት ታለየትን ብስርዞም ሰዓት ኣታክብሮም ዘይተረድኦም እዚ ኮት ናይ ካቢኔን ኮይ ዝነበሩ ዘሎ መን ና መንጀርና ይብሎም መንጀርና ዳና ሕወሓት እንደ እዚ ኮ ናይ ካቢኔን እዩ ሰዓት ከመይናክትለ ታኽም ትኾን ኣለኹም እሳ ናይ ቤት ፕሬዚደንት ናት ኣይኮነትን ናይ ቤት ፅሕፈት ሓላፊ እሱ ኮይ ሞ ዘይርደኩም እዚ ናይ ትግራይ መንግስቲ መራሕቲ መንግስትን ያቋቋሙት ተመልሷል እንደ ካቢኔው ቆይ በራሳቸው ማጋዲያ እሱ ዲ ዘይተረዳኩም እኔ ሚኒስተራት ማለት ኮይም ዚኦም ናይ ክልል ትግራይ ደውለተን ሶሚ ቀጽሊ በሊያ ፒስ ቀጽል እስከ አለም አይ ልብኻ ከሚ አታ ታይጎ አዘፎሚ ትግበር ሕጂ አዛረቢያን ጓል መንጀሪ ነው ቀጽሊ ጓል መንጀሪ ነው ሰላም ይለየን ኩልኩም ያ ናብ ሓደ ምምጾም ደስ ይዝብል ከማቃቀሉ ከለው ንጸላቶም ደስ ይዝብሎ ስለዚ ትግራይ ሓንቲ እያ ኣተሓሳስባና ግን ክንፈላለ ንኽእል ከም ተጋሩ ማለት እዩ ትግራይ ግን ሓንቲ እያ ክጅመር ከሎ መጀመርያ ተቋም ክበዝሕ እንተኮይና ሃገር ክትመስርት ኣለካ ሃገር ከይሓስካስ ተኽልል ንባዕላ ተቆራሪሳ ዘላስ ክንድዚ ዝኣክል ተቋሚ ኣነ ብጣዕሚ ዝገርመኒ ከምቲ ኢሳያስ ዝበሎ ስዲ ዝኾነ ዲሞክራሲ እየ ዝብላን ክልለይ ሓዝናን ክልልና ሓዝ መጀመርያ ኣነ እኮ ሃገራት እየን 9-5 ፓርቲታት ዝርኢ እምበር ክልል ክሳዕ ክንድዚ እዚ መደማሃኝምነት ምጥፋእ እዩ ንዓይ 2-3 ፓርቲ ክህልዋ ተወዳዳሪ ንብር እዩ ካብዚ ንላዕሊ ግን ሃገር ከይሓስካስ ክንድዚ ዝኣክል ተቋምቲ ብላ በቃታ ትግራይ እስከም ሕምባሻ ተቆራሪሳ ኣበይ ክትጠፍእያ እንድዒ ካብኡ ከዓ ዓሌት ይኹን ክትቆፅሩ ትውዕሉ ከመይ ጌርኩም ካብኦም ዝሓሽኩም ኮይንኩም ትራእዩ እንዳኹስቶ እንዳዋዕሮ እንዳመንዶ ክትብሉ በቃ ኮይኑኩም ኣነ እንዳዋዕሮ ኣነ
አንድ የሚታርጉልኝ ስትናገሩ ዋዕሮ ማለት ጎበዝ ማለት አይደለም ነው ግን ዘር የሌለው እኮ የለም ሁሉ እኮ ትውልድ አለው የራሱ ትውልድ ግን መና دا وعريم تا تግራይ حميسم مازلو حجون راي تقتل ما قتل حساب غرفات ዋዕሮውን ሳጓያ ታዋዕሮውን ሳጓያ ዋዕሮ ስለዝኾነ ይኮነ ናይ ደሓን ዋዕሮ ድዮም ኣይኮነን ብዘይ ግድስ ግን ኣነ ተቃላ ከም ኣነ ኣብ ስልጣን ተዝህሉ እንዳ ዋዕረ ይእክብ እንዳ ኩስተይ ይእክቦ ዋላ እንዳ ሻዕብያ ይእክቦ ንዓይ ፓወር ዝፈጥሩለይ ተኮይኖም ዋላ ሱዳን ይእክቦ ምክንያቱ በነፊት እዩ رينا يكوينا إساس انتاي كم زقبر نور من دو قفيف كادو قال دايلو دو انديامس هاي كيدو خمان تسبعي سلازي زتفالالي حساب كلونا اللو اوكي صبو زتفالالي بارت كلونا لكم اوكي صبو زين السرح نتا تقرأ حزنا وكاب سورم كنقلو إنا كوز بهلا اللي نيركو أبز تيك توكو كون فالتينا كاب سور كتقفل لو وندا حوحت ونقاي كاب سور كتقفو مزيون كان قدميت مخنياتو تناتكم أقالسا نعوم حاف يبلوم الله سبات كتصرفوا تعلو سبات هلهم بزرق تفلالي تعلو لهم قدامس كم زجرح وحتى تسرح نيرة شف هاي ما بزحني يزبل أنا جن عدي سبا زطفو وطفقاتنا بحزب تقراي متيوم يزبل أنا كم زحز تزسرح نيرو جن ناي تقراي عدا مغلل نيرو مسفانو سلام مقبري لو يسرح له مس إيرتراي يسرح له عداد قليلو حزي بلصقنا عن وين يسترف زلو بحر زردوكم علو مالتي باور كله يخل كوز اي هاجرات كم معراب هاجرات استلقحو باورات كله يخل جنسي واقع اللي ديو يواقع اللي دي تستلقح نبراتي يكو ني إثيوبيا اسكندي عيد حيز الله يمتصلو من كخف ليتنا إثيوبيا عديتاتي بدرونز قطقطالو زلو عداس مني كخفلو سلازي اليان استفترات حوحت تتفتر باللانغانجي سريات تبلو إذا نجران حيزا خفتيلا تجراي تيلا خاتاي تبلو بقى ذا بارت زيا فتاو غنيه باللان بجراش عسران شوعتن عمت كتقالس كلاستي عينت فتاو طريات زبها للي نيرب زميديا حيز فتاو تطرلا بقى ما مني خامن بزي قدسنا يبعلكم بارت ديو ولا وات ألم دقافي الدخي ولا تقاومي ودن تنفل المبال دي فتوق دقافو كاي كونن قدن سلازي دقافي تحوى حد خي انتايلكا دقافي تحوى حد خي دقافي تحوى حتي بالقن أنا منهم زرقوفهم نقر يلا هزب يدم تسخو عبزو خويني منهم زفري في الرايث باللين كوفي دبتيك قلنا عاهاتكم أي تدقف يومني خمالتي بزسلمت لا بزعبة بتحلق الزارة باللخدا وتقدرويك سلازخونك بزعبة تقراي ملكة كوي بزعبة تقراي كنا نزل بزعبة تقراي جيغان صبقون زل حسب يملكة دقافت يندبل سنفلة لا يتبل صغيرك سنفلة لا يتبل ألم إذا سنفلة تخكر لا يكونن بقى حدا تقوم يدخل أنا تقوم إيه أنا صحمو أنا تقوم إيه وي أنا دقافي إيه بقى سيل كذا سنفلة المبال مدنجار نبب زعمكم ترايخ تقامت ألو تخكر لا يكونن هم تقامت ألو كذا لخ وي دقا حنساب تقومي حنساب تقومي سمع مو هنقرأ سنفل الكويس سنفل الكويس علي أنا سنفل أنت بالنسخة برا أنا سنفل اللي لا يفلتون أنا يبالكون أنا تقوم هذا اللغة جيجان دار أخو قبل لني جيجان دا تقبل قبل لني بقى إلى أيخو من أين قبل إني هالنمال قدي عورت لي أنا كنا يدق على إذا قال خلنا برا وش تزقبر جيجاكو كزار بلو مبتكوي أوش زل ده خمي غير ختكلا خلوا كوتات كنديم لا سمع عند أنا بيد لأنه كيل لنسأل كهلو لو تلزينا يدحرت زار أربعة لأن هنا حلفنا تنوصل حرايدو لا يبخني حتى ناخذ بهالرستي لنفسي أبوي خالي يو تزق على السلو بارت زحز أقل كالي تقرأ أيو جن زما يددي يكون نزينك زينك دفو رأسنا خيلنا عندنا نمتع أب تقرأ زلو جيجا سلزو قصكو سايت تدقف انتحاد ساعت تدقف يوم حانساب تقاوم يوم ويلي جيجا عندها قبل دا تقرأ واي سلزو خونس إلى خير يوم يمسلك ومدي تحساس راحة سلازي نتجيجا إزو لا تخكم تصريحهم كرايت إزو هو قال إنت أجازت بالبزحت الزارب نير كان بعلهم أجازت بلو بارتي إيرترا تيترنفنا إيرترا جاز يوم تبلو أم حرايا جازيلكم كيهم تقالسوا كم يجركم راح تطرنوا هو ميخون
تدمرنا لكل السكويتي صمد كل السكويو ناب حدا نمتع كون قروا السلام نقبر كوي قال ترجم كوي ولا انت مسلمات قجله مزتاي بتاع بخبدي سو مسل كايبع لما تقول لي خاطو ولا አንጻርና ይሁን ስለሆነት ስሟትና ትጨርስ ሰምታለች አይደል መስማት አለበት እንደፈለገ ይወራ እንታይ መስልኩም ኩላን እና ይባዕላ እንትን ከተብስል እንደ ዝሪያ ዘለኹ ጽይለ ዝዕዘባኒ ትግራይ ትግርኛ ትብሉ ትግርኛ ተዛረፍትና በሓደ ንምጻ ናይ ትግራይ ትግርኛ ዶ ናይ ኤርትራ ትግርኛ ናብ ሓደ ንምጻ ዝበሃለለ የሎ ምስ ኤርትራውያን ተለጢፍካ አይንራናይ ንስማዕን ትብል አጋዚና ባህልቲኩም ንስኻትኩም ከነግርካ ትግርኛ ዝዛረብ ጥራሕና በሓደ ዝመፀሉ የለን ኩሉ ህዝቢ ማዓረ ይኹጓዓስ ኣብ ኤርትራ ዘሎ ትሽዓተ ብሄር ይኹን ኣብ ትግራይ ዘሎ ይኹን እስቲል እስካብ ኢትዮጵያ ሰላም የድለይት ህዝቢ በቃ ኣነንትነት ካልኣይ እንታይ እዩ ፓወር ሕጋዊ ይኮነት ንስኻ ከመን ሕጋዊ ገይርካ መኒ ሕጋዊ መኒ ዘይሕጋዊ ኣብይን ዋዕሎ ሓደ ብችላት ማለት ዝመፅእ ብሕወሓት ገይር ዝሰልጠነ በዓላ ሰፉ ዘሰልጠን ዋስ ሕጋዊ እንዘይ ሕጋዊ ክበና ንዓና بعد زفوني أزلتينه واو حزي اتحق حق سنوبلو بدحريكم سلطينو من عخاتكم كغلبطكم زعرس حقاويو اي حقاو خمس خنا سرحنا خنوري ناس كبد سابخينا اغاز تسمع لهادو ازين مغبار كا باور كنداد ليتنا اديس ابا نختاتو يقوم تحسب زلقم ماتكم اصلي وقنا كجد افلوط اندي سيلتا كنت ناي قدم حدب رجك نبلا نقدم شعبيه زين القران مريتنا مراسي كان عندكم كراماده او دو زربا حج فتي يلو زربا واتقلا سيلكا دو فتي يلو واو طبقنا اديس ابا كيد كاس لتزرلا وديس ابا كنتدينا نبت اديس ابا كيد لتزرلا قصلي زاربن انا ኢትዮጵያዊት مخاني يسفلط ናይ ትግራይ ሃፍተኽ አዲስ አበባ ሎ ሙሉ ኢትዮጵያ ሎ تنفاتح تخينا بالسلام تفاتحنا نورتنا ندستنا نحزنا ايري بتصحنا اباي بتصحنا يصينا نقول فتطيا لنقاب حج كتفلطوا مالتي زيكم حساس تتجاوتوا ابي ارترا زفرنا 20 شوعه النبرت يبلنا نحنا تبارك كاب حج وصدوا بالنا انت ميت ندغبر انت تاخو مساتي انت حنساب انت تبلو زلو خصم انت وسدوا بجزي وزلو كحسا خمي يخفلو ناب حق نقروه إيرتراوية ترديكم بعلنا سريحنا ناب حق نقروه انت إيتوبيا قل نبين خحيس كاشون قلال بالا جزي زبهالا لنا جزي بالا جزي مهون يتشالال إذو خلو زعارو اللو تقراواي كابني اشتيس كاب عبي زموتو اللو جغان زموتو اللو تقارو أمريت إيتوبيا علنا إيو حساب كنوراردينا اداني شاببت مال مزيا مهد تجلالاچو مهد እኮ ትችላላችሁ ዝባል ነገር የለ መሄድ የሚቻል ነገር አይደለም ስለዚህ ተሐቢሮም ዘኩዑ ወዲስ አበባ حبيرهم كفتحوا ነው ዓለሚ ናሲ አነ ለኩልኩም ህዝብ ትግራይ ሲ ትድስቲ ብረድስቲ ትጀሪካ ነትናይ ሕክምና መስሪት ሁሉ ዘረፉ سمعي حدش دست بدرستي تبل نبزي زنا امونغوس كيتو يا اسر انا زدر من ما سيمبا كل غزي دستي فاركيتا بريدست زي خنبرت ديو ماكينا زي تبلو عبي زبل نجر كمانس مخصص زطعم نجر تزارو حزي نجيركم ينسو بكحسادي خملس بخمين ملس حقي زي عبي زبل نبرت تقولوا حقي زي حنكه زي نايت اليان فاركيتا دس نداولو بيمسلني ما كان فاركيتا الكازربالو قصكم ترحا كان جاري كان دمو يدان كان قال انتي واغا زي ولس ميت قبري با صغتها اخي استنحي تود قصري عبي زبل نقر يلعنون يوم عبي زبل نقر انا حجز دلي باصعدي بنصخ تقام مزبول دف انت ميت قبري ما يجي عم تدخي حنا مسيلك سيم باتاي مسيلك كم مجمريا مس إثيوبيا تسمع معنا تزلنا خلنا الرقاقينا إثيوبيا ترقاق على اللواء بسرون ترقاق على اللواء خاوك أسيلنا تقراي دينا ويوم عبيت بالعلنات مجركان ودجركان فاركتا ما العلنا دينا حج سابع مريتم تبحي فم يكون قدم قدايا يكون بزعبة جركان قلم لكات حزة عابي نقرت اللمعات تزر لينا ودبات كمين تقام تقراي كميت معبل
ኤርትራ ከመይ ትምዕብል ሕሳብ ከመይ ጌርና ንፃባፀብ ናይ ዝነበረን ናይ ዘሎን ክንሰርሕ ተለና ጉደፉና ንሕና ሓንሳብ ተጋሪቁንኩም እንትብሉ ሓንሳብ ገለይ ትብሉ እንጀራ ንገዛናስ እስከ ሒዝና ንምፃእ ነንሕድሕድና በቃ እንዳኹስቶ ማዕቢ ኣነ ስልጣን ክሕዝ ደብዚ ዘለኹም ሳኹም እንታይ ኢለ ስልጣን ዝሕዘ ብትግራይ ከይደ ተስተማሃረት መሬት ትግራይ ሰሪያ በለ ኦኬ ስለዚ ክነግረኩም እታ ሕወሓት ትሽቀጠላ ፓርቲታት ገሊኣ አዲስ አበባ ገሊኣ ኣብ ሰለስተ ተፈንጭላ ገሊኣ መሬት ገሊኣ አዲስ አበባ ገሊኣ ሓራ መሬት ዘላ ኣየናያ ትሰርሕ ዘላ ምስቲ ትኽክለኛ ተለጢፍና ክንሰርሕ ኢና ንሕና ምስ መኒና ክንሰርሕ ንዓና ይምልከተና ለውጢ ተዘይመፅዩ እቲ ለውጢ ዘምፅእ ኣካል ይቕፅል تناي مخادا أخل خس كوقع خيا خدي تادي سبب 4 كيلو جوز ود 4 كيلو زبالكيا نبينكم دخم نود 4 كيلو فلا مش شعبية بحدكم كمهم تخيلسكم ناي الشعبية قداي يفلتني نعو تنخي وعبية وقدن خدي تزين خي وقن زنخ أي مثلا نحنا قلت هيدي تصمدو بحال دفنكم تصمدكم مسي خم تقدم زها يساس زهر منا خي هرمنا ويكين هر منبر هو من حسكم داي خم مود 4 كيلو تدخل دامو من حزنا دينا دبر زيت بصحنا نبرنا شعود أمة تقراواي حزوهم تقراواي نيجيريا دي زي اللي تقراواي دحن بتناتي مخ قلصنات كقدفو دحن هو ما ابي زلو تقراواي مو تقراواي اختلو خلقكو تجي وتي زلو تقراواي كو تقراي زلو بقى عمريت تقراي زلو ناي حبار صلع لن بلصقنا صلعيه زبل بهر سب كامسانا يسلف ترديكا أبي أحمد كودق يزدلي إثيوبيا خطرقاقا يزدلي كم إثيوبياوين سلام كنا سفنا لنا بدحري تمريسنا قوجنا خنا موقع لنا زبل تلاقيناي أبي مساحون كسلف يزبل كلهم سنة يسلف كم إثيوبياوي ترديكا أنا خمزة يزفلت إساياس إيدون أقرن حيزلو أبس مرو خفيلو بحروس كاب زي تتنكفو مصيزو مصوزو تنكفسب يلا سلام مالت تصوم دم مع سلام يبقى شكر كن لك حيكون بربرة خمس أنا يكون تأفكن سدلو ما يكون عسى خمس الصوب جزء نفس عتني خبز حيلة يتحسب أوكي غني لنا كبرت حفتي طعمين أنا مسكن صبقيو أواج عيني يلا خدقي كبرت حفتي ندادق ندل ندق عبيت نداد هب واحد حجي ندادي لنا بك أزقم نقر زلوا زربات أطلع يكون بيزوي سغل كاي بك أزي خير نخرج لنا سغل كخوينا دي تموت ندادي عند الحجي أواجينا الله خدم كاسين بأفتنو تهاتول زلكا أفتنو فناتاتشو أفتنو شكولنا بليز أفتنو كيف يا من أجندة يوتو نرسالة أواج ندادي هبيا أسفو أتبارا أجندة دي عالمنا ندادي هبيا أواج سيمبا አንድ ጊዜ ዓለም የተናገረችው የህወሓት ሀሳብ ነው። ሌላ ታዲያ ምን የሚያጣላቸው ነገር አለ? ህወሓትና ብልጽግና ስልጣን አይደለም የሚያጣላቸው? ለምን ቀልድ ነው? አሁን እሷ ግልጹን ስለተናገረች ናመን ሐሳብ እዩ ምናምን ናይ ትግራይ ዲዩ ህወሓት ምስ ብልጽግና ዘጻለው ወንበር እዩ ቀደም ወንበር እዩ ዘጻለው ከዚ ወንበር እዩ ካሊ ምንም ነገር ዘራኸውም ነገር የለ አይደል? ለኛ መታችሁ ማለት የፓወር ስትራግሉን ዓለም ህወሓት ኮይና አና ካሊ ማለት እዩ ወይ ጎድ ያንቺ ድራማ ሲምባ እኔ አይ ላቭ አሰፉ በጣም ነው የምታናደው። አሁን ልጅቷ የተናገረችው ፒስ ትክክለኛ ነገር ነው የተናገረችው። ህወሓት የሚፈልገው 4 ኪሎ ገልብጦ ብልጽግና ማስቀመጥ ነው። ብልጽግና ያውቃል ሀገርነት አይፈልግ ምንነት አይፈልግ። የትግራይን ህዝብ ግን ሞቢላይዝድ ለማድረግ ኢንዶክትሪኔሽን ያደርጋል። የውሸት ፌክ የሆነ እንትን ይሳጣናል። ብልጽግና ደግሞ ኢትዮጵያኖቹን ሞቢላይዝድ ለማድረግ እኛን ለመታገል ያልሆነ የሆነ ነገር እኛን ሌቭል ያደርገናል። እኛን ያስቆጣየናል። ሁለቱም ማለት ነው ህወሓትም ብልጽግና ሁለቱም የትግራይን ህዝብ መጠቀሚያ ይገላሉ፣ ያስገድላሉ። አንዱ ይዝና አንዱን ያስገድለናል። ሁለቱም ይሰሩት ስራ ትዋርድስ ትግራይ አንድ አይነት ነው ዲፋይን ይደረግ ሲባል ግን አሁን ይውላ ዓለም በግልጽ መታ አዲስ አበባ እንገባለን፣ አዲስ አበባ እንሄዳለን። ዛትስ የህወሓት ነገር ከመስከረም 30 መንግስት የለም ያለችው ከ5 ዓመት በፊት ከጦርነቱ በፊት አዲስ አበባ ሄዳለሁ እኮ ነው። መንግስት የለም ምን መንግስት ሆናለሁ እኮ ነው።
በጃዙር እኮ መንግስት ሆናለሁ ነው ያለች የነበረው። አልተሳካላቸውም እንጂ እንደዛ እኮ ነው። አሁን ምንድነው በመሀል ብልጽግና ኢንስቴድ ኦፍ ከህወሓት ጋር ነጥሎ እንደመታገል እኛንም ጨመረን ጎትቶ አዲስ አበባ ከሄዱ በኋላ ህጋዊ ይሆናሉ። እንዴት ታስበያለሽ እኮ ያ ፒስ ያንቺ እኔ ችግር የለብኝም። አንቺ ግልጽ እንደ ክሊር ሾርት ሜሴጅ ነው የላክሽው። እኔ በሀገር ነው የሚያስበው በእንትና አይደለም ትክክለኛ ኢንተርናሽናል ናይኺ ምንም ጸገም ይብለይ ናይኺ ናየ ጸገመን ይመስለኪ መነፕሌት አይትግበሩና ደሉ ተኬማኛ ወደ አዲስ አበባ ሊገባል ካድሬነች አሰፉ ፖለቲከኛ ነች አሲት ኖ አይደለም አይደለም እናት እስከ አዋጅ እንታይልኪ አዋጅ አሰፉ ፖለቲከኛ አሰፉ ፖለቲከኛ አነ ካድሬ ኮንኩን አይፈልጡንን ህወሓት ንህዝብ ድምጽ ዝኾን ትዝረአየን ግን ምሱ ይኽነግረክ ካድሬ ሐሙድ ህዝብ ዳኾነ በቃ ሓሰተ የድልን ምንታይና ክነግረኪ ሰማይ ክነግረኪ ካሊኮ ይኮነን ሕጅኮ ሲምባ ዋላ ሁላትና በቃ ክንሰምዖ ደዲናር ይርናቲ ዝተዛረብኩ ሁሉ ቅኑዕ ምንም ፀገም ይብለን وأنا كنت كبرم كنجرا كمو حزس كوندر كمل سديم كومدي سحسبت تجرا أنا قاير دنني كوندر تجا بتحنا خنملس ويس راما بتحنا أنا يردن حدا يوز هاي معراب تجراي مليسو مس بقى تجراي هاجر جور وايوم زبل سبلو ولا دقافع هو حاتون كوينو كم زغما خاعات ناي بقى تناي هو حات ناي وشتاو دليت زفلت سبكا አዲስ አበባ እንከይድ ድሌት ከም ዘለዎም ከአዝ ነገርና ኬቢ ህወሓትኮ ምዕራብ ትግራይ ምልስካ አዲስ አበባ ዘይሓስካ ክትሕዘ ይትኸይድ በዚህ ካልኩሌሽናቸው እኮ እኛ አቅም የለም አሪፍኩም ተቀበሉ ሓደ ይዋሃለኩም ዝሓስብኩ ነ አይደለም ሆልዳን ተቃዋሚዎቹም ዲሉዥናል አትሆኑ ህወሓት እንደዛ ካለች እውነቷን ነው ወልቃይት የሚይዘው አዲስ አበባ ሳይዝ አይዝም ወልቃይት ደጋፊ ህዝብ ለክ ዘለኹ ስለደጋፊ ማለት ሆልዳን ተደጋፊ ወልቃይትን ይዘህ ማለት አዲስ አበባን ሳትቆጣጠር ተመልሶ ይወስዱብህ የለ እንዴ ይሄንን ሎጂክሊ ማለት ነው ህወሓት ሬዝ ራይት እኮ እኔ ቶታሊ አይሆንም ከመጀመሪያው መነሻው ጦርነት አንግባ ነው እንጂ በሎጂኩ እናውራ ከተባለ ወልቃይት ተይዞ ትግራይ ላይ መቀመጥ ጉሉ ወላ የምን ድራማ ነው ይሄ ቅዠት ነው ይሄ ቅዠት ነው ይሄ ከደርግ ጋር ካለው ሀላሽ አንሄድም ነበር ተመልሶ ደርግ ይመጣል ይሄ እንዴ ደርግ ተመልሶ አማራጭ አይደለም በቃ አያዋጣንም በአታቶም ዘረባ ይዛሩ ዘለኹ